Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mon livre de français de la quatrième année d'enseignement primaire, l'unité didactique numéro 2. Donc aujourd'hui nous avons une leçon de la conjugaison intitulée les verbes usuels du premier groupe au présent de l'indicatif, dans la page 64 et 65. Donc on passe à la page 64. Donc les verbes usuels يعني les verbes usuels يعني الافعال الاكثر استعمالا يعني الافعال الشائعه اللي كنستعملوا بزاف. اذا غادي نصرفوها دي بريمي جروب بيان سور. دونك حنايا في لا كونجوغيزون عارفين بان كاين ثلاثه ديال لي جروب، كاين بريمي جروب، دوزيام جروب، تروازيام جروب. Les verbes du premier groupe, ce sont des verbes qui se terminent à l'infinitif avec ER. Donc on va commencer par j'observe et je découvre. ألاحظ وأكتشف. La mariée entre dans la salle. Il passe devant les invités. Ces derniers la saluent. Donc, je donne l'infinitif des verbes écrits en rouge. Donc, on a entre le verbe à l'infinitif, yani entrer. Passe, le verbe à l'infinitif, c'est passer. Salut. Le verbe à l'infinitif, c'est saluer. Donc, les verbes se terminent avec ER. Donc, ce sont des verbes qui appartiennent au premier groupe. Par quoi se terminent? Ils se terminent avec ER. J'indique leur groupe. Ce sont les verbes du premier groupe. À quel temps sont-ils conjugués? Donc, ils sont conjugués au présent de l'indicatif. Au présent de l'indicatif. Voilà, donc, maintenant, je retiens. Donc, donc la terminaison, il y a la terminaison des verbes du premier groupe. Donc, chaque verbe conjugué au présent, il y a la terminaison de ça. Donc, lorsqu'on veut conjuguer un verbe au présent, donc on va donc la terminaison خصنا نكونوا حافظينها. علاش بها غنبداو نكتشفوا واش لو فيرب مصرف لانفينيتيف، واش لو فيرب هنايا تي ce n'est pas est. donc هنا تي، donc هذه تي ce n'est pas est. donc هنايا اما بالنسبه ل او اس هنايا او تي او تي. donc هنايا ça dépend. donc مثلا الا شفنا هنايا لا تيرمينيزون عندنا او il range donc E, ce n'est pas EST. E. La terminaison, هنايا E. بالنسبة للبريزون, la terminaison E. Donc, هنايا كيهضروا علينا على واحد الحالة. مثلا فاش كيكون عندنا لو فيرب سو تيرمين افيك جي، مثلا لو فيرب مونجي كنزيدو واحد لو او باش ما كنقولوش مونغون، كنقولو مونجون. بحال هنايا دابا غونجي هنايا افيك نو كنقولوا كنزيدوا واحد الاو. هاد الاو هادي لا تيرمينيزون هي او ان اس، ولكن كنزيدوا واحد الاو. دونك اون باس دابا جو مانيبيل. دونك اي جو ريفليشي. جيكري لانفينيتيف دي فيرب كونجوغي دون لي فراز سويفونت. دونك عندنا لا بروميير فراز نو بارلون كوريكتومون. لانفينيتيف ديال لو فيرب عندنا لو فيرب سي بارلي، سي لو فيرب بارلي. il se termine avec er. هنايا الا لاحظنا كاينه لا تيرمينيزون ديال لي فيرب دي بروميي جروب. هنايا ماليكا دونس لا تيرمينيزون هو او، هنايا او زد، هنايا او. اذا من هنا غادي نحذفوا لا تيرمينيزون باش نلقاو لانفينيتيف. نحذفوا لا تيرمينيزون وكنزيدو او ار. دونك دونسي. هنايا نحذفوا او زد وكنزيدو او ار ايكوتي. هنا غنحذفوا الاو وغادي نحطو فيرمي غادي نزيدو ER. Donc je conjugue les verbes au présent de l'indicatif et à la personne demandée. هاد الشيء في la page 65. Donc on va conjuguer هاد les verbes. Donc هنايا la personne, la deuxième personne du pluriel, c'est-à-dire nous. Pardon, vous. هنايا la personne, troisième personne du singulier هي il sans s ولا elle. Donc elle ديال الفيمينا.
la première personne du singulier, c'est-à-dire je. La troisième personne du pluriel, il avec S, ou bien elle avec S. La deuxième personne du singulier, هي tu. Ou la première personne du pluriel, nous. Donc, هنا بهذه الطريقة كنفاسيليتيو لا tâche pour conjuguer les verbes. Donc, هنايا كيفاش كنصرفوا هاد لي فيرب؟ كنحذفوا ار وكناخذوا لو غاديكال ديال كل فيرب وكنطبقوا داكشي اللي شفنا ديال لي تيرمينيزون. دونك عندنا اونطري، غادي نكتب اونطر وغادي نزيد لا تيرمينيزون ديال هذا. دونك هنايا لا تيرمينيزون هي او زد. دونك في هذه الحاله او زد. اذا بغيت نكتبها اون اوتر كولور، دونك je n'ai pas une autre couleur pour le moment. دونك هنايا او زد. بالنسبه للشونطي غادي نكتب لو غاديكال شونط وغادي نشوف عندي دونك او لا تيرمينيزون هي او حيت عندي il. مونجي غنكتب لو غاديكال مونج وغادي نشوف لا تيرمينيزون هنايا او جو مونج. كذلك اونتر ثم عندي il avec s دونك لا تيرمينيزون هي او ان تي. صوت غادي نكتب لو غاديكال ثم عندي مع تي عندي او اس هي لا تيرمينيزون افيك تي. نو عندنا غوغاردي غادي نكتب غوغارد وغادي نزيد او ان اس هي لا تيرمينيزون ديال لا بروميير بيرسون دو بلوريال. دونك اون باس ا je m'entraîne, je transforme les verbes à la personne demandée. اذا هذا التمرين بحال هذا غير فقط هنا عطاونا لي برونون بيرسونيل وقبيله لا. دونك نو غوغاردون لي كافاليي. اذا هنا شنو غادي نديرو؟ هاد لو فيرب هذا غادي نعاود نصرفو ولكن على بروميير بيرسون شنو غادي نقول؟ جو regarde لي كافاليي. هنايا tu racontes il. اذا شنو غادي ندير؟ raconte غادي نحيد اس، غادي نحذف اس. اذا هاد الاس اللي كانت عندي في تي ما خصهاش تكون لان لا تيرمينيزون هنايا سون اس في هاد لا بيرسون هادي. اون هيستوار. il chante vous. اذا هنا غنقول vous chantez وغادي نزيد او زد، غادي نحيد او ان تي وغندير او زد. جو جو هنايا افيك il غنقولو il joue نزيدو او ان تي. vous criez tu cries وغدير او اس حيت هادي هي لا تيرمينيزون ديال لا دوزيام بيرسون دو سينغولير. تري فيت. هنايا elle parle nous parlons donc ONS à haute voix. Voilà donc هذه هي لا كونجوغيزون ديال هاد الفيرب. جيكري à l'infinitif لي فيرب. دابا غادي نحدد تو دابور لي فيرب. عندنا لو فيرب هنا هو ايكوتون، هنا افاس ام فيرمي ديسي. اذا شنو غادي ندير؟ غنحذف لا تيرمينيزون نزيد او ار، ندير العمليه العكسيه اللي كنت كندير قبيله. اذا ايكوتي افاسي غنكتب افاس وغادي نزيد ليها او ار. ام غنكتب ام وغادي نزيد ليها او ار. فيرم فيرمي. ديسين ديسيني. Voilà. Je m'évalue, donc je mets au présent de l'indicatif les verbes entre parenthèses. هنايا عندي il travaille. إذا هنايا il travaille. Nous regardons. ONS. Il dessine. ENT حيت عندنا la troisième personne du pluriel. Vous jouez. Avec EZ حيت عندنا la deuxième personne du pluriel. Je mange. نزيدو لا تيرمينيزون او. tu rentres هنايا ES. je porte donc je porte avec E. je consolide mes acquis. je mets à l'infinitif les verbes suivants. هنا كذلك غادي نحذفو لا تيرمينيزون غادي يبقى لنا لو فيرب بورتي avec ER. لو فيرب عندنا نحددو لي فيرب تو دابور. دونك عندنا هنا هذا، عندنا دونس، عندنا جو، عندنا غانيو. هادو هما لي فيرب. دونك هنايا دونس سي لو فيرب دونسي avec ER. c'est un verbe du premier groupe. jouer.
ثم gagner. Gagner. La deuxième question, je mets au présent de l'indicatif les verbes entre parenthèses. Donc هنايا عاوتاني غنصرفو غنحذفو ونحطو لا terminaison. عندنا je, donc la terminaison هي e. Donc غناخد e. Je fais. Nettoyer, غادي نكتب nettoie. Nettoie. Je nettoie. هنايا donc nous nettoyons. Donc nous nettoyons. Il prépare avec ENT. وهنايا غنديرو l'accent. Vous habitez إذن EZ. ثم tu marches avec ES هي la terminaison ديال. إذن في النهاية il faut الخلاصة هو عندنا ES EONS EZ ENT. هادو il remplace ER pour les verbes du premier groupe. C'est la séance. Voilà, je vous remercie et jusqu'à une autre séance.